سیمی کتاب بیچار گوشدار و زندگمان کتاب مقدس ہے ہواریں وانگی دنیا ساچش تو بنی آدم بابتا ہاوند کتاکاری سیمی کتاب ہاوند کمک کا سوب مندی براتو گہاراں دلگوش بنی اسرائیلا چاہاوند کمک کا وتی دشمن باج بڑتا ماچا اسرائیل باج بریا ہیل بڑت کنا عکس اولی یشوا گوں املکایاں مڑیت اسرائیلا وطارا ملک نیستت آ گیابانا گشتاں موسیٰ ایشانی رہشونت موسیٰ یشوا نامے ورنائی گچین کرت او آئیارا وتی لشکر سردار کرت امالکایاں اسرائیل سرا عرش کرتگت موسیٰ یشوا را گوشت کہ برو امالکایاں بمڑ من ہاوند لٹا دستا کنا اما کوہ ٹولا اوشتا داں وحدی کے موسیٰ ہاوند لٹ برزا ٹال کرتگت یشوا گوں اسرائیلا املکاہاں باج برگاہت بلے موسیٰ دستاں نو دم برتگت آیا چدو دیم لٹ ٹال کرت نکو پمشکاں املکائی نو جنگا سوبین بوانتا پمشکاں دگا دو مردماں چروچ بڈگا موسیٰ دست کمک داتگا اے رنگا ہاوندا یشوہارا چا املکاہاں سوب مندی او باج بری دات عکس دومی رہچارو کنانے نیوگ ہاوندا اسرائیل گشتگتاں کہ آ ایشاں کنانے ملک کا دنت موسیٰ 12 مردم ہمی ملک کے رہچاریا دیم داتن چل روچا رند آ واتر ہتکاں ہرچی کے آہاں دیست آہاں بیان کرتاں یشوا او کالبا شریں حال ہاورتگت آہاں گشت کہ آ ملکا شہد و شیرے کورتچاں آ ملک سرسبز و شادابند موسیٰ را آؤ دے نیوگ پیش داشتنت ہوداں جامنندیں باز زورا کتاں بلے موسیٰ گشت کہ شمارا ترسگی نائن اگاں آون دے رضا بی آ مارا ہمی ملکا سرکند دومی جاسوسا بدیں حالی آورتگت آئیا گشت کہ ای سکیں قد آورو زور آوریں مردماں کہ آہاں اسرائیلی ماں کنانے روگا بدل کرتاں گڑا ہاون چریشاں نوش بدھ کہ ایشانی منی باوری پروشتگ ہاوندا ایشانہ دوبر ریگزارا برتاں او ہوداں دگے 40 سال در پدر کرتاں ہما درائیں اسرائیلی کہ آوانا ہاون دے باوری نیستا آ ہما ریگزارا مرتو شتاں عکس سیمی اسرائیل من دریائے گوازا موسیٰ بیرانیا رند یشوا اسرائیل سردار گچیں کنک بود ہاوندا یشوہارا گوشت کہ نون تو ہو درائیں مردم یردن آدیم ہما زمین سرا روگا تیار بے کہ من ترا دیا گی لوٹاں ہاوندا یشوہا گوشت کہ آئیارا چی کنگینت اسرائیل نیک رائی پیشوں کا نیگورا یک
ہامی پیتی ہستت کہ آیا را عہدے پیتیش گوشت اشیے تہا ہاون دے حکم مانتا کہ سنگاں گوں نوشتہ کنک بودتگیتا ہاوندا اشانا حکم دات کہ امی عہدے پیتیا بزورت او دریا آدست بکنے بلے دریا طوفان چست بو وادی امی نیکرائی پیشوں کانی پاد ماں آپا سر بوتا طوفانا داش تو دریا اشک بو آ ہمودا آپے تہا اوشتاتا درائیں اسرائیلی مردماں دریا آدست کرت او کینانے ملکا سر بوتا عکس چارومی یرہوے دیوالے پرشگ اسرائیلی وحدی کینانے ملکا سر بوتا اودا یک شہر یرہوت آوندا یشوہارا گوشت کہ من ای یرہو تئی دستاں داتگ پمشکاں تو گوں لاہتے مردماں ای شہرے گردا شش روچ بتر دگے افت نیکرائی پیشوں گوں نڈو سوراں آئی دیما روان بوتاں ہفت روچا اشاں انچو کرت نڈو سورانی توارا درائیں مردم دپے پورا ککار بکنا ای وڑا شہر دیوار کپی مردم تچ کا شہرا کائن یشوا او آئی مردماں اماوڑ کے آوندا گشتگت اماوڑ کرت یرہوے دیوار کپت او اسرائیل مردماں یرہو شہر باج برت آوندا اسرائیلی گشتاں کہ کس لٹ پل مکاں او کسی مالاں مزورت عکس پنچمی اسرائیلے چا ایا در کپگ آئی یرہوے نزدیک کا یک شہریت یشوہارا ای شہر ہوں باج برگیت آیا وتی لہتے مردم امی شہرے آل گرگا دیم داتن آئی مردمہ ہت کو یشوہارا امی حال سر کرت کہ درائیں مردمہ ہودا مبر پرچا کے آ کمو مردمہ یشوہا یک کسانی لشکری پا ایے باج برا دیم دات بلے ایے مردمہ اسرائیل لشکر بے سوب کرتاں اسرائیل چیزی مردم بیران بوت او چیزیا وتی جان رکھیں تو تت کو شتاں یشوا ہاوندے درا دیم پچیر کپت آوندا گشت اسرائیلا گناہ کرتگ ایشان دزی کرتگ او دروگ بستگ پمشکاں ای دشمنانی دیما بے سوب کنگ بودتگاں عکس ششمی اکنے سزا یشواہا اسرائیل درائیں مردم ہاوندے دیما ہاورتاں او ہاوندا یشوا پدر کرت کے اکنا ہاوندے الاف کرتگ یشواہا چا حکنا جست گپ کہ بگش تو چیچی کرتگ حکنا پسو دات ای راستے کہ من ہاوندے گناہ گاراں وحدی من یرہوا لٹو پولاتاں من یک گراں قیمتییں چادری سہرو تلا او یک سہرے اشتی کے دست گڑا منی دلا ہرس ہتک او من آزرتاں مردماں حکنے لوگا ہمیں چیز ہوں دست کپتاں ہاوندا وتی زد یلادات او یشوہارا گوشت کہ تو وتی سرجمی لشکرا زور او ایے سرا عرش بکن مترس دل ترک مبو پرچا کہ من ای شہر تئی دستا داتگ او ای تئییں
ای وڑا اسرائیلا ہاوندے حکم زرت او ایارا باج برت. عکس ہفتمی. روچ اوشتا تو ماہ اوشتا تگت. کنان بدکاریں کٹم اسرائیلی مردماں ترسی نگائے تھا. ایشانی 5 کٹم اسرائیلی مردماں گوں جنگائے تھا. ہاوندا یشوا را گشت کہ ایشان بگش مترست. یشوا او آئی لشکر گو ہمیں کٹما میڑو جنگے پیڑا یکجا بتا. بلے ایشان چا اسرائیلا ترست او آ تت کو شتا. ہاوندا اسرائیل دشمنانی سرا ترونگلانی اور کرت چریشی بازینی مرت. جنگ سرجم روچا برجاہت. یشوا روچا را گوشت کہ وتی جاہا بوشت اور روچ وتی جاہا اوشتات او ماں ہوں دارگ بت. دا ہما وحدہ کہ اسرائیلا دشمن سرجمہ باج برتا. ہی رنگیں دراجیں روچ چدو ساری نبوت تگت او نبی. ہاوندا کینان بدکاریں کٹمانی باج برگا اسرائیل کمک کرتگت. عکس ہشتمی. یشوا مردم سرپدی داتا. ہاوند کولے پدا کنان نو اسرائیل ملک جوڑ بتگا. وحدے یشوا کے پیر بو آ درائیں مردماں یکجا کاں او آ اشانہ گوشی کہ شمارا سرجمہ ست کنگیں کہ ارچ شریعتی کتابہ نوشتہ اماوانی پلہ مرضیہ کنے. اگاں شما ردیا چا دگے ہدائے یا بتیے عبادت کرت گڑاں جزم بزاں کہ شما چرے شوقی ملکہ کہ آوندہ شمارا داتگ در کنگ بے. پمشکاں مرچیا چا فیصلہ بکنے کہ شما کئی عبادت تا کنے. درائیں مردماں ہاوندے عبادت کنگے قول دات. دوستاں ہاوندا ہرچی کے گوں یشوا و اسرائیلا قول کرتگت آ پیلو کرتا. آیا اشانہ یک جتائیں ملک کی دات او آوانی دشمنانا بے سوب کرت. ہاوندا گوما قول کرتگت کہ آ زمینہ مارا یک ابدی جائی دنت. آوند وتی درائیں قولاں پیلو کند. شیطان میں دشمنند بلے میں گورا یک بلائیں سرداری ہستیں کہ آئی شیطان آرا بے سوب کرتگت. آ سردار خداوند عیسیٰ مسیح. پما حل میں کہ ماں امائی عبادتا بکنے او آئی حکمہ بمنے. مرچیا فیصلہ بکنے کہ شما کئی عبادتا کنے. عکس نہومی. دبورا ہاوندے نبی. یشوائے بیرانیا پد اسرائیل چا آوندا بیحال بوت. آہاں کنان بتانی عبادت بندات کرتگا. آوندا کنان دوبر چا اسرائیلا زور مند کرتگت او ایشاں گو اسرائیلیاں بد کردی بنا کرت. ہما روچاں دبورا نامے یک شیواریں زالے اسرائیلا قاضی جاتا کار کنگاہت. مردماں آئی گورا شور و صلاحہ ہت کگے تھا. آئی مردمانا دوبر آوند نیمگا آرگے جہد کرت. یر روچی آئی اسرائیلی لشکر سرا برکارا لوٹارینت. دبورا برکارا گوشت 10,000 مردم گوت بزور او کوہ تبور سرا برو. سسرا او
केनानी लश्कर गूंतो मिड़ा कहती बले हावन तरा बाजबर कंत ई गप्पानी इश्कनगा बरकारा यर्रूची हाया इसराइली लश्कर सरदार बरकारा लूटारिंत दबूरा बरकारा गोश्त के 10,000 मर्दुम गुंवत बुजूर ओ कुए तबूरे सरा बुरो के सिसरा ओ किनान लश्कर गूंतो मिड़ा कहती बले हावन तरा बाजबर कंत ई गप्पानी इश्कनगा बरकारा तुरसित ओ हाई दबूरहारा गुश्त अगा तो गूमन नयाए गुड़मन ईवो का नरुआ दबूरहा गुश्त के मन वा गूंतो कहाँ भले रंदा बाजबरिये शरफ तरा न रसित आवन ई बाजबरिया यक जाल बोलिया रदन अक्स दहुमी सिसराए बीसूबी दबूरा बर्क ओ ईदगे इसराइली कुए तबूरा सरकप्ता सिसरा ओ द्राएं केनानी लश्कर गुएशां जंगा हमूदा हतका केनाने लश्कर कुए तबूरे जुप्ता दरियाहा ईर कप्ता भले ईशानी कट अमी कुहानी राहा सरबुत नबू ओ दरियाए हारें आपा ईशाना गुंवत बुर्त ई वड़ा इसराइले लश्करा केनानी लश्कर बाज बुर्त द्राएं लश्कर बेरां बुत बस सिसराहा वती जान रखें तो चूदां दर कपगा सोबेन बुत अक्स याजदहुमी याहीले दस्तां सिसराए कुशग सिसरा याहील नामे जनीनिये डवारा शुत याहीला सिसराहारा गोश्त के ब्यामनी गुरा इच मतुर्स याहील इसराइलीयत पमिशका सिसरा आई लोगा शुत याहीला आईयारा शीरदात ओ यक कंबले आईला पिरदात ओ सिसरा हम आई कशा वक्त सिसराए वाप कपगागू हा बी तवारिया चहाई किर्रा दरशुत अमी दमाना बर्क के सिसराए शुआजाहत याही लागू दुचार कप याहिल आयरा वती लूगा कारी ओ गुशी के अमा मर्दुमा के तो शुआ जगाए आ मनी लूगाए परचा के याहीला आसारिया कुश्तगत ओगूं मीहा आई सर दरीगे दीमा टंगे तगा अक्स द्वाजदहुमी इसराइला जशन अमा हावंदत के इसराइले मर्दुमाना चाकेनाने दस्तां सूबमन कुर्तगा दबूराओ बरका हावंदे शुगरो मिन्नता यक सौती गुश्त ओ मर्दुमा वशी को आ गलता के ईशा दबूरा वड़े या राशोने रस्तग दबूरा परेशान चो यक मातियाहत ईशा याहीले हम तौसीब कुर्त परचा के आयारा सिसराए ग्वरा न तुरसित हावंदा चाही दोई जालानी कुमक्का इसराइल रखेंत दोस्ता हावंद जूरा कानी जीर कनगा दायम गुन निजूरा कारमर्ज का मैं हम यक जोरा की दुश्मनी हस्त के आई नाम शैताने पमिशका चा शैताने रक्की नगा हावन ईसा मसीह दीमदात भले जोरा का ईसा मसीह कुश्त ईशानी दिला के हावन ईसा मसीह ग्वरा कुदरत नेस्तें
بلے ہاوندا عیسیٰ مسیح چا مردگاں زندگ کرت او آئیا شیطان و درائیں زوراک باج برتاں۔ ہاوند عیسیٰ مسیحا ہما درائیں مردم کے ہاوندے منو گراں او آئی گپا گراں اشانا دائمی زند داتگت، بیائے سوت جنے وشی کنے او ہاوندے عبادتا کنے۔ دلگوش اما کس کے ہاوند عیسیٰ مسیح راہائن شیطانہ گوں اشاں جنگ دائم بر جائیں۔ ہاوندا شیطانہ چا رکگے وڑو پیم مارا گشتگن۔ بائبلے ہمیں ویلاں جوانیا بوانے او چریشاں در بیورت۔ عکس 16 جدوں نے آوند دے پرشتہ۔ اسرائیل مردماں آوند دے گپ نزوری کرت او بدیں کاراں گوں گلائش بوتاں۔ پمشکاں آوندا دا 7 سالہ اشانہ مدیانی 10 چیریا داتگت۔ مدیاں اسرائیل کشار تباہ کرتاں۔ اشاں چا ہاوند پریاد کرت گڑاں یک روچی جدوں نامے مردی کہ معاشی ڈگاریا چنڈگاہت آئیا چا مدیانیاں وتی کشار چیر دیے گیت۔ پمشکاں ہمیں دمانا یک فرشتہ پدر بو۔ آئیا جدوں نا گشت کہ برو چا مدیانیاں اسرائیلہ برکیں، بلے جدوں نا گشت کہ من چوں اسرائیلہ رکینت کنا، من چا درستاں لاچارو نزور تیراں۔ ہاوندا جدوں نارا گشت کہ من کے گون تو گونا تو مترس، جدوں نا چوتی ورگاں کمی ورگ فرشتہ ہارا دات، بلے آچا وتی لٹا ای ورگ کارداشتاں او ورگ ست کو پر بوتاں، پدا ای فرشتہ گاربو۔ جدوں نا زانتگت کہ ہی کلو چا ہاون دے نیمگا اتکگ۔ عکس 14 جدون بتاں پروشیت۔ جدوں نے قول کینانا بہلو یسرت عبادت کنوکاں گونتاں۔ ہاوندا جدوں نا حکم دات کہ وتی پتے مندرہ پروشو آئی گورا ہیریں یسرتا دکپکاں او پدا پا ہاوندا یک عبادت جائی شربکاں۔ جدوں نا چا مردماں ترست، بلے ہاوندے حکم ہوں منگیت۔ اما شفا آیا 10 مردم ہمراہ کت او درائیں بت پروشتاں۔ مردم چا زہرا پر رہتاں کہ آہاں جدوں نے کشگے ہوں لوٹ کرتگا، بلے جدوں نے پتا جدوں رکھینت۔ دوستاں ہاوند چا دار و سنگی بتاں سک باز مزنے مارا حل میں کہ دائم ہاوند دے گپ زوریا بکنا۔ عکس 15 جدوں نے لشکر چکاس۔ جدوں اسرائیلہ یک لشکری جوڑ کاں۔ مدیانی اشانی علافہ جنگا ساڑیتاں، بلے ہاوندا جدوں نا گشت کہ تو گوں باز مردماں ہر کسا کہ ترسی آ واتر لوگاں برو۔ جدوں نے امراہاں بازی وتی لوگاں شت،
ہاوندا جدون گوشت کہ ای انگتا بازاں تو اشاں جہلے چمگے کررا بیار من اشاں انگتا چکاساں جدو نوتی مردم اما چمگے کررا آورتاں ایوکا 600 مردم گون دستاں آپ وارت ای دگراں دگے چیزاں گون آپ وارت آوندہ گوشت کہ من بس امی 600 مردماں گون مدیانی لشکرہ بے سوب کنا عکس 16 جدو نے مردمانی مدیانی لشکرے انگیر کنگ مدیانی لشکرہ یک گٹیے تہا ڈوار کرتگت اشاں گون بی حساب مردمو اشتر گونتاں جدو نے گورا بس 600 مردمتاں بلے آوندہ گشتگا کہ آیا را چی کنگیں جدونا ہر یک مردمیا یک نڑو سوری او حالیگیں کمبیا دات امک حالیگیں کمبیے تہا یک کندیلی مان کت اشاں شپے نیما مدیانی لشکر ہنگیر کرتگا اشاں یکدم شور و سلوات بنا کرت نڑو سرجت افسانہ تاچین او اشاں ککار کرت کہ آوندہ جدو نے زہم چا مدیانی ایران و پریشان کنگا دیم داتگت او اشاں یکی دمیے جنگ بندات کرت چوتی لشکری جاہا ایش تتکاں او اسرائیلیاں یبری پدا اشانہ باج برت دوستاں ہگاں ماچو جدو نے لشکرہ کھم بیباں بلے ہاون دے کمکا چا ماوتی مسترین دشمن شیطانہ ہم بی سوب کرت کنا آمین عکس 17 سیمسونہ شیر کشت وحدی جدونا اسرائیل مردم یبری پدا چا ہاوندہ گستا بوتاں گڑاں ہاوندہ ایشانی سزا دیا گا زورا کے فلسطون روان دات بلے پدا ایشانی رکی نگا سیمسون ہم دیم دات ہاوندہ سیمسون ناترسو جوان مردی کرتگت بلے سیمسونہ وتی زورا کی اسرائیلہ چا فلسطین رکی نگا کار مرز نکو بلکہ آیا ای زورا کی پوتا کار مرز کرت آیا آوندے گپ زوری نکرت او یک فلسطی جنکیا گوں مہر کرت آیا وتی پتارا گوشت کہ منا گوں ہمی جنکا ہاروس بدے وحدے سیمسون ہمیں جنک کے لوگا روگا بھی راہا یک شیری آئیے سرا ارشکنت سیمسون یک زورا کیت آئیا حالی گی دستاں گو ہمیں شیر جتو کشت آئی گوں فلسطی جنک کا سور کرت بلے آ جنک گوں سیمسونا وفادار نبو چاہمی زہرو کے نگا آیا فلسطینیانا جتو کشتا عکس 18 سیمسونو ستکگیں روبا سیمسون وتی لوگیے رندا دوبر فلسطیہ رو بلے آئی لوگیے پتا آئیے گوں دگے مردمیا سور داتگت سیمسون گوشت کہ ای رندی من پلستی اصابہ سرجما بیرگیری کنا آ کے ڈنا شد گڑا 600 روبا گپ او 2 روبا لٹک یکجا بستاں او پدا
روکیں دار اشانی لٹکاں بس تو فلسطی کشارانی تہا یلو داتاں اشاں فلسطی درائیں کشار سوت کو پر کرتاں فلسطیہ سیمسون سرا نم بدتک او اشاں آئیے کشگے جوہد کرت بلے سیمسونا یک ہری دتانیاگوں یک کزار فلسطی جتو کشت۔ عکس 19 فلسطیاں سیمسون مد چتاں سیمسونا اجبر وتی مد نہ چتاں آئی مدانی دراجی وت ہمیں گپے شاہدت کہ ہاوندی مردمی او امیشیا آیارا زور مند کرتگت سیمسونا ہاوندے گپ نزوری کرتگت آیک فلسطی جنینی گورا شد کہ آئیے نام دلیلاہت آیا سیمسون زور مندیے پشدر زانگیت سیمسونا گشت کہ اگاں کسی منی مداں بچینیت گڑا منی زور مندی الاس بھی ہما شپا کہ سیمسون واب کپ گڑا دلیلہا فلسطی توار کرتاں اشاں آئیے سرجمی مد چتاں او آوندہ ہوں سیمسون یلا دات آئی سرجمی زور مندی اچ آئی الاس کنگ بت فلسطیاں آئیارا بست او آئی چم چٹیلگاں در کرتن آئیارا زندانہ بندی کرت بلے آئیے مد کم کما رودانتاں فلسطیاں آئیارا بست او آئیے چم در کرتاں آئیارا زندانہ بندی کرت بلے کم کما آئیے مد پدا رودانتاں۔ عکس 20 سیمسون دستاں فلسطین تبائی فلسطی سرداراں وتی دیوتاہانی دیما قربانی دات اشاں کوریں سیمسون چا زندانہ در کرت او وتی مندر نیاما اوشتاریں سیمسونا چا آوند پریاد کرت کہ منا پہل کاں او یک بری منا پدا اما پیشی زور مندیا بدے آ دسموش کنان مندر پدیاں کانی کررا شت او وتی سرجم زوراں گوں اشیارا تیلانک دات چا آئی زوراں ہمیں مندر اشانی سرا کپت سیمسون آرا ہاوندا سوب مندی و داتگت بلے ای سوب مندی آئی وتی زندہ دست نہ کرت دوستاں اگاں ما وطارا ہاوندے راہا بدیاں گڑاں آ مارا شیطان بدیں پہلو آئیے گورا سوب مند کنگے زور مندیا دنت بلے اللہ میں کہ ماں ہما زور مندیا آوندے کاراں دلگوش بیواں نہ کہ وتی جندے کاراں بکنا۔ عکس 21 عیسیٰ مسیح بدیں روحانی کماشی عیسیٰ مسیح جدونو سیمسون رند اسرائیلا ودی بودتگت یر روچی یک مردمی آگوں ہاوند عیسیٰ مسیح گندونن کرت آئیے اندرا بازیں بدروہی ہستت ہما مردم عیسیٰ مسیح پاداں کپ او گشت کہ عیسیٰ مسیح تو ہاوند زہگے منا گوں تو یک کاری ہست کہ بدیں ارواح زانتگت کہ عیسیٰ مسیح ہاوند زہگیں پمشکا عیسیٰ مسیح بدیں ارواح حکم داں
کہ چرے مردہ در کپے پمشکا بدیں ہروا ہمیں نزدیک کا ہوکانی رمگا در رواں ہمیں ہوک نزدیک کا گورم کے کب تگاں گوں ہمیشہ میرا گڑا مردم زانا کہ عیسیٰ مسیح را شیطان و دعائیں بدیں ہرواہانی سرا کماشی گونیں بدیں ہرواہوں آئیے حکم حضوراں عکس بستو دومی عیسیٰ مسیح بدکاراں چا عبادت جائے در کنگ یا رندی عیسیٰ مسیح یروشلما عبادت جائیا شد ہاون دے لوگا چیزی واپاریتا کہ ایشانا قربانی دلوت بہا کتاں بلے آ مردماں ریپی نگو زر گرگ لوٹگا ایتا عیسیٰ مسیح چری کارا وش نبون آئیا ایشانا گشت کہ منی لوگ دعائے لوٹگے لوگیں شما اشیارا لٹو پولے جاہی شرکرتگ عیسیٰ مسیح آرا ہمیں واپاریو ایشانی دلوتاں ہور ڈنا درکتاں عیسیٰ مسیح آوند زہگت او آئیارا وتی پتے لوگا بدیں مردمانی در کنگے حقت بلے چیزی یہودی چرے کارا نالاں بوتاں او ایشاں گشت کہ تو ای گپا پدر بکاں کہ ای کارے کنگے ترا حقیں عیسیٰ مسیح پسو دات کہ منا بکشت من سہمی روچا پدا زندگ باں عکس بستو سہمی عیسیٰ مسیح چا مردگیا زندگ بوگ یہودیاں عیسیٰ مسیح کشت آئیارا یک داری تختیاگوں میخاں ٹنگت او عیسیٰ مسیح امی سلیبے سرا مرت بلے پدا سیہمی روچا عیسیٰ مسیح زندگ بوں آوندا عیسیٰ مسیح را چا مردگا باج برکتگا مردما زانت کہ عیسیٰ مسیح راستیا آوندے زہگیں عیسیٰ مسیح وتی منو گرانا گشت کہ زمین و آزمانے ہرچی کے منی دستا دیگ بتگاں آدروست منی پتے گاں پمشکاں تو برو دعائیں گپانی سرا حمل بکاں کہ من ترا گشتگاں او من داں آخر زمانہ تئی امرہاں عیسیٰ مسیح چا شیطان گناہ او مرگ درستاں باج بریں ہاون دیں عیسیٰ مسیح وتی منو گرانا روحانی زندگی داتگت عیسیٰ مسیح قولیں کہ ماں ای وشیں حالا دنیا اموک مردمانا سر بکنا عکس بستو چارمی ہاون دے صفائی عیسیٰ مسیح شیطان بے سوب کرتگت مارا عیسیٰ مسیح شیطان گوما میڑو جنگے سکین داتگت مارا ہنچیں سپاہی وڑا آیا تیار کرتگا کہ آگوں دشمنا جنگا سرجما ساڑی بی مارا راستیے سرین بند بوگیں مارا ہر کساگوں مہر کنگیں او نیکیں کار کنگیں ای انچیں بخترے کہ میں زرداں چا بدیں واہگو شیطانا جا کنگ نیلیت مارا مردمانا عیسیٰ مسیح گوشتگیں راہ پیشدارگیں ای انچیں چبواں کہ مارا شیطان راہا شترگ نیلاں چا شیطانا رکگا مارا ہاوندے ایمان کنگیں پرچا کے ست کو باور ہنچیں چیزاں کہ چا شیطان ارشاں مارا رکینن
عیسیٰ مسیح چا میں کورتگیں گناہانی سزا مارا رکھیں تگت یہ آجوئی انچیں ابد مانیے کہ مارا چا مرگا رکھینit ہاوندے کلام بزاں بائبل میں زحمت چرے زحمہ مارا شیطان دروگانی دیم دارگین مارا گن دعاہاں ہاوندے گپ کنگین آئیے گپ زورگین اے رنگا ماں چا شیطان گناہو دائمی مرگا باج برد کنا. بیائے وتی چکا سا گریں کتاب سہمی ہاوندے کمک کا سوب مندی. اولی جست یشوا چا املکاہاں چون باج بارت. دومی جست عہد پیتی چی ایمانت. سہمی جست یرہو دیوال چون کپت. چارومی جست حقنارا سنگ جتو پرچا کشت. پنچمی جست سیمسون زورمندی راز چیت او آئی آسر چون بت. ششمی جست عیسیٰ مسیح سلیباوتی زند پرچا بابا داتگت.